۾ موهه شادي ڪندو، وري اسان کي لڄائيندو. پوڙهي جو دماغ خراب ڪيو ئي مائي سهاڳڻ آهي. ڏسو مائي ڏسو، اها به اڇي مٿي ۾ خوار ٿي آهي اچي. مائي سهاڳڻ جو ته جوان پٽ به گهر ۾ ويٺو آ، اهو به ان کي نٿو روڪي. جهڙي نموني سان نه هي پوڙهو نه اسان جي ڳالهه ٿو ٻڌي نه پٽن جي ڳالهه ٿو سمجهي. ٿي سگهي ٿو مائي کڳ به پٽ جي ڳالهه نه سمجهندي هجي. اڇي مٿي ۾ مائي ڪنوار ٿيڻ جا خواب ٿي ڏسي، ٻڏي به نٿي مري. پٽيو مائي پٽيو، جهول جهلي پٽيو. مان به مڙڻ جهڙو ناهيان. شادي ڪندس، هر حال ۾ شادي ڪندس. شاديء کان پوء خدا تهان مان منهنجي جان ڇڏائي ڇڏيندو. ڏئي وٺ پوڙها، اهي ڏيڏر وارا ٺينگ ٽپا ڀلي ڏئي وٺ. رڳو شيرل شهر مان پهچي، سڀئي ملي تنهنجي قبر سان شادي ڪرائينداسين. خبر آ مون کي خبر، چڱي طرح سان خبر آ. تهان منهنجي موت جو پروگرام ٺاهيو آ، پر ڇورن کي اها خبر ناهي ته مان هنن جو پيء آهيان. هنن کان وڌيڪ آهيان. اڙي تهان ته اڃا خوش ٿيو، مان ڇاتي ٿو کيان پيو، زال ٿو پرڻجان پيو، وهانء ٿو ڪيان پيو، پنهنجو پنهنجي محبوب سان ملڻ ٿو وڃان پيو. جيستائين موئي ڊيڊ کي ٽنگن ۾ ڏانوڻ نه پوندو نه، ايسيتائين هي سڪون سان نه ويهندو. اڙي مان ته چوان ٿي شيرل ايندو اهو ئي هن کي ٽنگيندو، باقي اهو پوڙهو مڙڻ جو آهي ئي ڪونه، ڪونه مڙندو. هن نڀاڳي ڏنڊو کنيو آ، ڪري نه ڪٿي مٿو ڪچو. هيڏانهن هيڏانهن ارباب هيڏانهن. گلو، خير ته آهي ڏنڊو کنيو اٿئي؟ خير واري ڪٿي آ؟ پرهين ڌمڪي ڏئي ويو آ ته عزت سان پنهنجي ماء جو سڱ ڏي نه ته ان کي ڀڄائي ويندس. ڇا؟ بابو تنهنجي ماء کي ڀڄائي ويندو؟ توکي مسڪري لڳي پئي آ. منهنجو دماغ خراب ٿي ويو آ. توکي خبر ناهي مان وڏو ڪنو ماڻهو آهيان. هاڻي تو وارو پيء اسان جي گهٽيء ۾ آيو نه مئل هوندو ئي مئل. بابي کي ڇو ماريندين؟ تون وڃي پنهنجي ماء کي روڪ. جيڪڏهن اها بابي سان نه نڪتي ته بابو ڪجهه ڪونه ڪندو. اصل ۾ امان به پورهئي جي عشق ۾ صفا مست ٿي وئي آ. پوء ته يار گلو انهن جي شادي ٿيڻ گهرجي. عاشق ۽ معشوق جي دل ناهي رنجائبي. مان چوان ٿو چپ ڪر. منهنجي ڦٽن جي مٿان لوڻ نه ٻرڪ. ڪٿي پرهه کان اڳي تون نه مئو پيو هجين. مان وڏو ڪنو ماڻهو هان. وڃ وڃي پنهنجي پيء کي سمجهاء. امان کي ڀڄائڻ جا خواب ڏسڻ ڇڏي ڏي. استاد گلو ڳالهه آهي صاف. مان تنهنجي لاء بابا ڪجهه نه ٿو ڪري سگهان ان معاملي ۾. اڙي پنهنجي پيء کي ته روڪي سگهو ٿا. او ادا، جيئن ماڻهي بابي جي عشق ۾ انڌي ٿي وئي آ نه، ايئن بابي جي دماغ تي عشق جو جنون سوار ٿي ويو آ. اسان جي هڪ به نه ٿو مڃي. تون پنهنجي ماء جي چونڪي ڏيندو رهه، ايئن نه ٿئي ته تون پنهنجي مٿان ماڻهو کلائي ويهي رهين. ها. ماري ڇڏيئي، ڏاڍو ڪم غلط ٿو ٿئي. جيڪڏهن هن پورهئي کي ٿو ماريان ته جيل ٿو وڃان، جيڪڏهن نه ٿو ماريانس ته امان کي ڀڄائي ويندو. هاڻي ڪجي ته ڪجي ڇا؟ هن مصيبت مان جان ڇڏائجي